زرمبش۔ مرچی سئے شنبے، 19 اپریل سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات و من حفصہ بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیت۔ بلوچ راجی سروک اختر ندیم ءَ وتی ٹویٹر درشانی ءَ گوشتگ کہ ما وتی گل ءِ توامندی ءِ پار ءَ کنٹید مہ بئیں و وت منی مہ رودینیں، بلکہ پہ دژمن ءِ پروش دیگ ءَ ہمدست بہ بئیں۔ گومازی ءَ سرمچاراں شہید سرمچار سکندر ءِ مانش ءِ سرا شتگ و شہید دروت ندر کرتگ۔ کلات ءَ زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش کرتگ، جانی و مالی تاوان داتگ، بی ایل اے۔ بالگتر ءَ پاکستانی لشکر ءَ سالم نامیں ورنائے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ چاگی ءَ بے میاریں مردمانی سرا لشکر ءِ تیرگواری کنگ قابل ایر جنگ انت، بلوچستان بار کونسل۔ چاگی ءَ پاکستانی لشکر ءِ تیرگواری ءَ دگہ ہشت مردم ٹپی بیتگ، دو سئے مردم ءِ جاور ناگیگ انت۔ مند ءَ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ، لشکر ءِ جانی تاوان ءِ گمان انت۔ دکی ءَ اشکرکانی ءِ گروک ءِ گرگ ءَ اشکرکان ءِ دو مزدور بیران بیتگ۔ بلوچستان ہمدرد فاؤنڈیشن تربت ہنکین ءِ نیمگ ءَ مردمان ءَ رمضان ءِ ماہ ءَ توشگ دیگ بیتگ۔ تربت ءَ پولیس ءَ سول سوسائٹی ءِ سروک کامریڈ گلزار دوست دزگیر کرتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ آجوئی دوستیں سروک اختر ندیم ءَ ماں وتی درشانی ءَ گوشتگ کہ مارا دژمن ءِ بگیری ءَ یکجاہ بئیگی انت۔ آئی ءَ ماں ٹویٹر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ یکے دومی ءِ لپاشگ ءِ واہشت و گل ءِ توانمندی ءِ کنٹ دیدی و وت منی ءِ رودینگ ءِ جاہ ءَ مارا دژمن ءِ بگیری ءَ یکجاہ بئیگی انت۔ آئی ءَ گوشتگ کہ پہ جنگ ءِ کٹگ ءَ مارا جنگ سرپد بئیگی انت۔ بلوچ سروکاں ہوار درسیں بہرگانی مردم دژمن ءِ بگیری ءَ وتی کرد کارمرد کنگی انت۔ زوراکی ءِ آس ءِ توسگ ءِ اولی راہ گہگیری انت۔ تمپ گومازی ءَ سرمچاراں شہید سرمچار سکندر پنام شے مرید ءِ مانش ءِ سرا شتگ و دروت ندر کرتگ۔ احوالکار ءِ ردا 16 اپریل ءِ شپ ءَ سرمچار شہید سکندر ءِ مانش ءِ سرا شتگ و شہید دروت ندر کرتگ و بلوچستان ءِ بیرک مانش ءِ سرا تالان کرتگ و پہ شہید ءِ ارواہ ءِ آسودگی ءَ دعا لوٹتگ۔ بلوچ آجوئی لشکر، بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ کلات ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ و گوشتگ کہ سرمچاراں کلات ءِ ہند جوہان ءَ زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا گوں راکٹ و دگہ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءَ زورگریں لشکر ءَ جانی و مالی تاوان بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سرمچاراں لیویز ءِ نیمگ ءَ تیرگواری کنگ ءِ پسو ءَ لیویز گس ءِ سرا ہم راکٹ و دگہ سلاہاں ارش کرتگ۔ جیہند ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ داں سرڈگار ءِ آجوئی ءَ مئے ارش زورگریں لشکر ءِ سرا برجاہ بنت۔ بالگتر ءَ گوستگیں روچ ءَ پاکستانی لشکر ءَ سالم ءِ کریم بخش زورانسری آوار جتگ و بیگواہ کرتگ۔ بیگواہیں ورنا سالم گڈگی ءِ بالگتر ءِ جہمنند انت۔ ہما وہد ءَ پاکستانی لشکر ءَ آوار جتگ کہ آ دیم پہ شال ءَ روگ ءَ بیتگ۔ بلوچستان بار کونسل ءِ کمک سرکماش قاسم علی گاجیزئی، چیئرمین ایگزیکٹیو کمیٹی ایوب ترین، بار کونسل ءِ باسک راہب خان بلیدہی ایڈوکیٹ و امان اللہ کاکڑ ءَ وتی درشانی ءَ چاگی ءَ بے میاریں مردمانی سرا لشکر ءِ نیمگ ءَ تیرگواری و کوش ایر جتگ و گوشتگ کہ گوستگیں چینچو روچ انت کہ لشکر ءَ ایمنی ءِ نام ءَ مردمانی زندگی عذاب جوڑ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ پر ایمنیں زہرشانی ءِ سرا تیرگواری کنگ ہر وڑا یک درکانودی کارے۔ جہان ءِ درستاں مستریں پروجیکٹ ریکوڈک ءُ سیندک ءِ مردم پہ روزگار ءَ درپدر انت۔ گوستگیں چنچو روچ انت کہ ہندی مردم لشکر ءِ زوراکیانی نشانگ بئیگ ءَ انت۔ مرچی پدا چاگی ءَ ہون ریچی کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ لشکر ءِ تیرگواری ءَ مردم کشگ بیتگ انت ءُ بازیں مردمے کہ آیانی تہا زہگ ہوار انت ءُ ٹپی بیتگ انت۔ اے دردناکی ءُ مردمگری ءِ بژناگیں ویل ءِ بگیری ءَ سرجمیں بلوچستان ءَ 19 اپریل ءَ آمیدگس ءَ نہ روگ ءِ جار ءَ جنیں۔ چاگی ءَ پاکستانی لشکر ءَ پر ایمنیں زہرشانی کنوکیں مردمانی سرا تیرگواری کرتگ ءُ دگہ ہشت مردم ٹپی بیتگ۔ ٹپی بیتگیں مردمانی جاور نگیگ انت، پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ مند چکاپ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ دکی ءَ اشکر کہنی ءِ گروک ءِ گرگ ءَ دو مزدور لالی فضل محمد ءُ علاؤالدین ءِ امیر محمد بیران بیتگ انت۔ بیران بیتگیں مزدور اوگانستان ءِ جہمنند انت۔ لاش اژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بیتگ انت۔ بلوچستان ہمدرد فاؤنڈیشن تربت ہنکین ءِ نیمگ ءَ دوشمبے ءِ روچ ءَ ہنکین ءِ سرکماش سبیل نصیر ءُ کمک سرکماش عادیہ مقبول ءِ سروکی ءَ کیچ ءِ جتائیں دمگاں بزگ ءُ نیزگاریں مردمانی سرا راشن ءُ وردن وراکی توشگ بہر ءُ بانگ کنگ بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ کیچ ءِ دمگاں ما لہتے انچیں کہول دیستگ کہ آ رمضان ءِ ماہ ءَ آپ ورنت ءُ روچگ بنت، مردماں نان پہ ورگ ءَ نیست ءُ اے کلیں بلوچ راج ءِ ذمہ واری انت کہ ما وتی نیزگار ءُ تنگ دستیں مردمانی کمک ءَ بکنیں۔ دیمترا تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اگاں کسے لوٹیت کہ بلوچستان ہمدرد فاؤنڈیشن ءِ کاروان ہمے پیم ءَ جنزان بہ بیت، گڑا بیایت ہمدرد ٹولی ءِ گون ءَ ہوار بیت، داں ما ءُ شما اے کاروان ءَ دیم ءَ بریں۔ تربت ءَ پولیس ءَ تربت سول سوسائٹی ءِ سروک کامریڈ گلزار دوست دزگیر کرتگ۔ بنشون ءِ ردا آمیدگس ءَ آئی ءِ ہمک پیشی ءَ نہ آہگ ءِ سوب ءَ آئی ءِ دزوری ہلاس کرتگ ءُ دزگیر کنگ ءِ پرمان داتگ۔ گلزار دوست ءِ بگیری ءَ 2007 ءَ پرشت ءُ پروش کنگ ءِ ارزی نبشتہ کنگ بیتگ۔ مرچی آئی ءِ پیشی ءِ روچ بیتگ کہ آمیدگس ءِ پرمان ءَ دزگیر کنگ بیتگ۔ گلزار دوست ءِ وکیل ءِ ردا زوت آئی ءِ ضمانت دوبر مزن آمیدگس ءَ جم کنگ بیت۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.com ءَ بچارے۔